أن يلقيها بلسانه، ولكن ليس كل ما يتمنى المرء يدركه، وسألقيها نيابة عنه. فرج الله عنه، ولا تنسونه من دعائكم له بالفرج. ابتدي بالتراحيب الجديدة واطلب الله يرزقني لعانه، عند ابو محمد علوم فريدة يبتدي بالهلا والضيف صانه، لاجل سلمان يشيل القصيدة والمعاني تزخرف عشانه، ارسك اليوم ليلة سعيدة لابس البشت والبشت زانه، عسى الافراح دوم مديدة يجي يوم وصالح مكانه، ومن افراحها دوم عديدة قدرها عندنا غالي مكانه. طبعا سلامتكم، لكن كتب علق بعد القصيدة بمناسبة زواج أخي سلمان الذي يوافق الجمعة 15/5/1436، وختمها بدعوة أني يا رب أحضره. عسى الله يفرج له إن شاء الله ويفك أسره، ولا تنسونا من دعائكم. آمين إن شاء الله. آمين. صح لسانه.